السلام علیکم منی دوست واہن منی چارو کو گوشدارو کان شمارا ما وشت کنا منی دراہ دروتانی بڑھ بار پر شما سربت اور مرچی میرو پیدا گیں گوتی چوکاو جنکاو جنینا دوینا کسی گوشدارانی او آہی کسی آبیائی گوشدارت باری چی گوشید گوڑا یا کہ دو برات هستا یا براتی گنوکا یک براتی سارینیا یہ برات کی گنوکا یہ ترن شلتی دوزده ڈیکی دا دوزدتا دوزانی ڈیک دا می دوزانی امبرا بیدازان کو میں کہہ رہا میں آگو شکایا گو انکو میں آگو مارے دوزی کے نہیں ترہ گوتا جتا تو مصیبتی بے میں سرا اسی نام ما کھایا گو منا لازم برے گو یہ امبرا کتے اسی سیرے پرے شوتانی لوگیا دوزیا مردم وابا واب نشتا ہندشتا تو کا لوگے گا دوزی کنا آپ پٹو ہنڈا شروع بیتا یہ شو چولا لگے گو باٹا گرا دگا وہ تر کا حریب سرا بکپا تو باٹا آڑ بکا انہی باٹا ٹیم بننے اسی ماں شروعی گا ماں باٹا دکھنا ورا اسی باٹ پہ کتن وقت گین یا شاکار گی جا بھائی باٹ نہیں لہڑا آپ لہڑا وقت گین یا جا شاکار گی اسی کے نگرستگا صبر کا گرادا مطلب وپاد کنا پدا ہوا پدا دیرا پدا دی شاکار گی جاتی پدا توالی جا اسی مطلب سے نگرستگا ہاں وابے مردمان لوگ ماں علیکم بلے اور اسی کے صحیح میں شاکار کا دوستی میں لوگی بگار میں باٹا درستے میں وقت کے مردمانے پیر ریچاں کتا شما شنا گرستگا شما ساری وار ندے گردگا باٹا بوریت یہ شان جبازہ قدر صوت کن بغیر کہ مارا جان نازار سوچ کو تات کان یہ کہ تات کان نہیں موتی دوزان شو لوگا لو ٹہر چی زورت کنے دیگرے شان زورت اشترانا لادت شوطان صحبہ مردم شان پدان گرام بیتا رندا بادشاہ مردم سپاہی دوزان بغیرتے یہ شوطان جنگلی تو کا داشتے بادشاہ مردم ہاتھ کا حمدہ شان دی دو بادشاہ مردم پیدا گانی تچگار رہنے امدے شیر درچ کے ہستا کہیرے دا کپتن کہیر سرا یہ بادشاہت کو حمدہ منزل کو میں کہیر بونا منزل کو اسی کے دا کب ہمیں گنو کو بردیں گو اسی منا میں ساگپتا اب پھر کہا کبتا یہ کہیر چیرہ ہنی بادشاہ وقتا تو میز ہے بادشاہ چیکا اسی ماں لازم مانا میسا گفتا ماں میس کنا گابیش بادشاہ دفتو کا میس کو بادشاہ کو مچو بے جنبرہ ہو رہے چامی پاچ کتان بے جنبرہ مچے ہو رہے وہ ہو ساہتے وہ اسی منا گیٹا گفتا آیا وہ آو ہے ہاوری کو تو گیتا نہیں چون کنے تو پرچی مرا چو جنائیں نے گرائیں نے ماں کہیر سرائیں تمہارا مگر آئیں اسی نا ماں گیتا گفتا گابار ریتی بادشاہ کو بیتے چکے ہی بونا جین نہیں ہستے بادشاہ مردم درو تات کو اشت شتا شمال بڑا کو تو اشتو ات کر رہا یہ جا گئی بلے تپر کی گون نے ٹال بول رہے تپر کی گون نے آت راہا میڑے تا مردمان میڑے گو جتی آدھے کے دو مردم تا یکی سنگت کو تو دمی گئی جا جتی آہش کوش دوری دا پھلا دے ما شتا اسی ہاں تو زی مالان لوٹے گو ایگو ما مال نہ لوٹا اسی نہ تو لوٹے گو اسی ہوں جا تو کوشت مال ادھرو بڑا کو بورت براتے داتن تھی برات بلے سیاستیا براتا چارے یہ وہ مصیبتی برات دا کب چو رو دی سار برا جہلگا جا ہمیں گنو بردا اسیا چما رود سار برا چو شکر پول ریچان کو اسے چنان وران کو ہمیں روچا شو وقت برات رستان لوگا سامان مہمان چیر داتا براتا اسی کے مرون بادشاہ حال دیا چر مال اچھے ماں اٹھتا مردی یہ بادشاہ حال متے من گو تیگا اسی نا ماں بادشاہ حال دیا ہاں چھندا کسی اگوی سے چارے جو نبی سے نمشے ہمیں شکر پول ریچان کو تنت کہ یہ دیدہ گیا من یا گپی بیونی گوڑا شوت بادشاہ حال دا بادشاہ سپاہی گات کن اسے مال کشت دی جا کے بلے چیر دات
براتا مال چیرداد بادشاہ مردم اتکان وشید شیو گان اوکی بابا یہ شیر گاپ شما گرفته ده مال و دولت کجی وشی ما آورتا هیو کدی آورتا وشی ہماری چگنده آزمانت شکر پول رهت ما چطور واران کو وشی آزمانا کدی شکر پول رهت چی؟ وشی آزمانا شکر پول رهت که ہمارو چی؟ آزمانا شکر پول رهت که وڑا حقصا چطور وارتا بادشاہ جلو کو اشت شو براتا شهر هایش کو تو دوزی تکن آهی آورتا تن آهی اشیا میگن اوکا اشیا یعنی رسین تو واپا رسین گورگا اشیا گاو نحلتا گوڑا ما هنده حمد اگون تاگون چه چه دیں ما شطان ندانا غنده چی بیت چی نبی